بىزگە پروفېسسور ۋارىس چاقان قەدىمكى ئۇيغۇرلاردا كېڭەش ۋە ئۇنىڭ دۆلەت ۋە مىللەتنىڭ تەقدىرىدىكى ئەھمىيىتى توغرىسىدا لېكسىيە سۆزلەپ بېرىدۇ. قېنى، سەھنىگە مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم. ھۆرمەتلىك مېھمانلار، ئەزىز قېرىنداشلار. ئالدى بىلەن بۇ پروگراممىنى ئورۇنلاشتۇرغان ئۇيغۇر پروجېكت فوندىغا ۋە ئۇنىڭكى قىممەتلىك ئەزالىرىغا رەھمەت ئېيتىمىز. ئۇيغۇرلار ئېغىر تارىخىي كىرىزىسقا پاتقان مۇنداق بىر ئەھۋال ئاستىدا، بىر چىقىش يولى ئىزدەپ، ئۇيغۇرلارنىڭكى كەلگۈسى ئىستىقبالى ئۈچۈن ئازراق بولسىمۇ تۆھپە قوشۇش يولىنى ئايدىڭلاشتۇرۇش مەقسىتى بىلەن ئېلىپ بارغان بۇ پائالىيىتىنى قۇتلۇقلايمەن ۋە ئۇلارغا رەھمەت ئېيتىمەن. مېنىڭكى سۆزلەيدىغان مەزمۇن، ئېكراندا كۆرۈپ تۇرغاندەك، قەدىمكى ئۇيغۇرلاردا كېڭەش ۋە ئۇنىڭ دۆلەت ۋە مىللەتنىڭ تەقدىرىدىكى ئەھمىيىتى توغرىسىدا. ئەمدى ئالدى بىلەن بۇ كېڭەش توغرۇلۇق قىسقىچە مەلۇمات بېرىدىغان بولسام، بىزنىڭ كەڭ سۆزىگە ئەش قوشۇمچىسىنىڭ قوشۇلۇشى بىلەن كېڭەش، بۇ شەكىللەنگەن بىر ئىسىم. بۇ ئەسلى ئۇنىڭكى تار ۋە كەڭ مەنىلىرى بار. تار مەنىسى مەسلىھەتلىشىش، مۇزاكىرە قىلىش، ئىستىشارە قىلىش. كەڭ مەنىسى بولسا مۇشۇنداق ئېغىر تارىخىي كىرىزىسلاردا مىللەتكە بىر چىقىش يولى تېپىش ئۈچۈن بىر قارار، بىر نەتىجە بېرىش ئۈچۈن بىر قارار بېرىش. ئەمدى تارىختا بىزنىڭ ئەجدادلىرىمىز بۇ توغرىلىق نۇرغۇن بۇنىڭ، كېڭەشنىڭ پايدىسىنى كۆرگەن. كېڭەش ئارقىلىق چوڭ دۆلەتلەرنى قۇرغان، چوڭ ھۆكۈمدارلارنى، جاھانشۇمۇل داھىيلارنى ئوتتۇرىغا چىقارغان. ۋە مىللىي كىرىزىسلاردا دۆلەت ۋە مىللەتنىڭكى بىخەتەرلىكى تەھدىتكە ئۇچرىغان ۋاقىتتا، بۇ دەرھال بۇ كېڭەش ئارقىلىق ئورتاق بىر ئۈست ئەقىل ئولۇشتۇرۇپ، ئاشۇ ئۈست ئەقىلگە مۇراجىئەت قىلىش ئارقىلىق بۇ كىرىزىسنى يېڭىپ چىققان ۋە چوڭ دۆلەتلەرنى، ئىمپېرىيەلەرنى قۇرغان. ئەمدى بىز ئۇيغۇرلارنىڭ كۆپ قىسمى ھازىر مۇسۇلمان، ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىمىز. ئىسلام دىنىدىمۇ بۇ كېڭەش، مەسلىھەتلىشىش توغرۇلۇق ناھايىتى ئەھمىيەتلىك ئايەتلەر بار. بۇ يەردە بىرسى ئالى ئىمران سۈرىسىدە، ئۇلار ئىشلىرىنى مەسلىھەت ئارقىلىق ئېلىپ بارىدۇ. يەنى مەسلىھەت، ئىستىشارىدە خەيرى بار دەپ قويىدۇ تۈركىيەدە. چۈنكى ئەقىل ئەقىلدىن ئۈستۈن. يەنى بىر ئادەم ھەرقانچە قابىلىيەتلىك بولۇپ كەتسىمۇ، ئەقىللىق بولۇپ كەتسىمۇ، ئەمما ئۇنىڭ ئەقلى چەكلىك. ئۇنىڭ ئۈچۈن چوقۇم مۇشۇنداق بىر ئىستىشارە، يەنى مەسلىھەتلىشىش، كېڭىشىش ئارقىلىق ئىشلارنى بىر تەرەپ قىلىڭلار دېگەن. ھەزرىتى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ھاياتىغا قارايدىغان بولساقمۇ، شۇ ئىسلام تۇنجى قېتىم تەشۋىق قىلغان ۋاقتىدا نۇرغۇن قىيىنچىلىقلارغا دۇچ كەلگەن ۋە بەزى تەھدىتلەرنى يېڭىشتە مۇشۇ ئۆزىنىڭكى ئىشەنگەن ئادەملىرى بىلەن كېڭىشىش ئارقىلىق ئۇلارنى بىر تەرەپ قىلغان. مەسىلە بۇنىڭدا، بۇ ھەدىسلەردە، ئايەتلەردە بۇ توغرۇلۇق نۇرغۇنلىغان نەرسە بار. پەيغەمبىرىمىزمۇ ھەم بۇ كېڭەشنىڭكى ئەھمىيىتىنى ئوتتۇرىغا قويغان. يەنى بۇ ئارقىلىق ئىسلام دىنىغا بولغان ھېلىقى خەتەرنىڭ ئالدىنى ئالغان. مەسىلەن، بەزى ئۇرۇشلار بار، بىلىسىلەر. مەسىلەن، بۇ ئۇرۇشلاردا، خەندەك ئۇرۇشى دەيمىز، يەنە باشقا ئۇرۇشلاردا مۇشۇ مەسلىھەت ئارقىلىق دۈشمەننى، كۆپ دۈشمەننى ئاز بىر كۈچ بىلەن يەڭگەن. يەنى مۇشۇ يەردە ئەقىلنى ئىشقا سالغاندا. ئەمدى كېڭەش ئارقىلىق ياخشى نەتىجىلەرنى قولغا كەلتۈرۈپ، بارلىق سىياسىي، ئىجتىمائىي ۋە ھەربىي ساھەدىكى مەسىلىلەرنى ھەل قىلغىلى بولىدۇ. ئىنسان ھەرقانچە ئەقىللىق ۋە تەجرىبىلىك بولۇشتىن قەتئىينەزەر، ئۇ ئاللاھى تائالا قۇرئاندا كۆرسەتكەندەك مەسلىھەت پىرىنسىپى بويىچە ئىش قىلمىسا، ياخشى نەتىجىگە ئېرىشىشى، مەسىلىلەرنى توغرا بىر تەرەپ قىلىشى مۇمكىن ئەمەس. چۈنكى ئىسلام پەيغەمبىرى ھەزرىتى مۇھەممەد ئەلەيھىسسالام كۆپچىلىكنىڭ، مەسىلەن، بۇ نېمىدە بايام ئېيتقاندەك، مۇشۇ مەسلىھەت ۋە كېڭىشىش ئارقىلىق بىر مەسىلىلەرنى ھەل قىلغان ۋە ئىسلام بۈگۈن دۇنيادىكى چوڭ دىنلارنىڭ بىرسى. بىزنىڭ ئاتىلىرىمىز ئىسلام دىنىنى قوبۇل قىلغاندىن كېيىنمۇ بۇ ئەنئەنىنى داۋاملاشتۇرغان. شۇڭا ئاتىلىرىمىزدا بىر سۆز بار، ئەقىل ئەقىلدىن ئۈستۈندۇر. كېڭەشلىك ئىش بۇزۇلماس دېگەن ماقال تەمسىللەر بار. مەسىلە بۇرىدا، بىر مۇھىم بىر مەسىلە بار. مەسلىھەت سوراشتا ئويلىنىش تېگىشلىك ئەڭ مۇھىم نۇقتىلارنىڭ بىرى، كىمگە ياكى كىملەرگە مەسلىھەت قىلىش، كىملەر بىلەن مەسلىھەتلىشىش. يەنى ئەگەر سىز مەسلىھەتلىشىدىغان ئىنساننىڭ سالاھىيىتى، بىلىمى، تەجرىبىسى، خەلقتىكى تونۇرلۇقى، ئابرۇيى، مۇشۇنىڭغا ئوخشاش مەسىلىلەردە ھەقىقەتەن نەتىجە ياراتقان ئادەملەر بىلەن قىلىشىڭىز كېرەك. ئۆزىڭىز بىر نەرسىنى قۇرۇۋېلىپ، ئۆزىڭىزنىڭ ئەتراپىغا ئولاشقان ئادەملەردىن، مانا مەن مەسلىھەت كېڭىشىنى قۇردۇم دېسىڭىز، ئۇ مىللەتنى يېتەكلىيەلمەيسىز. بىز تارىختا تۈرك خەلقلىرىنىڭ ئىچىدە ئەڭ ئەقىللىق، ئەڭ مەدەنىي، ئەڭ قۇدرەتلىك مۇۋەپپەقىيەتلەرگە بىز ئاشۇ ئەقلىمىزنى ئىشقا سېلىپ، ئورتاق كېڭەش ئارقىلىق ئىگە بولغان بىر خەلقمىز ئۇيغۇرلار. بۇ يەردە ئوغۇز خاقان داستانىدىمۇ ئوغۇز خاقاننىڭكى پۈتۈن سەپەرلىرىنى مەسلىھەت بىلەن، كېڭەش بىلەن ئېلىپ بارغانلىقى ۋە ئۇيغۇرلارنىڭكى ئەپسانىۋى لىدېرىنىڭ جاھان ھۆكۈمدارى يولىنى ئاچقان مۇشۇ كېڭەش بولغانلىقىنى كۆرىمىز. مەسىلەن، ئوغۇز خاقاننىڭكى تارىخ مەنبەلىرىدە دادىسىغا قارشى بىر ھەربىي ئۆزگىرىش قىلىپ، تەختنى قولغا كەلتۈرگەنلىكىنى بىلىمىز، شۇنداقمۇ؟ بۇ يەردە ئوغۇز خاقاننىڭ داستانىدا 14-ئەسىردە ئۇيغۇر يېزىقى بىلەن كۆچۈرۈلگەن بىر نۇسخىسى بار، ئۇيغۇر ئوغۇزنامە دەپ. ئاشۇنىڭدا ئوغۇز خاقان ئاشۇ ئۆزىگە ئەگەشكەنلەرگە ئۇيغۇرلىرىم دەپ خىتاب قىلغان. يەنى ماڭا ئېتىقاد قىلغان، ماڭا ياردەم بەرگەن، مېنىڭ ئەتراپىمدا ئويۇشقان. يەنە بىرسى، بۇ خىتاي مەنبەلىرىدە باتۇر تەڭرىقۇت، بىز ئۇيغۇرچە باتۇر تەڭرىقۇت دەيمىز. ما تۈركىيەدە مەتە دەيدىكەن، خاتا ھالدا، مەتە ئەمەس، باتۇر تەڭرىقۇت. ئۆزىنىڭكى دادىسى، بۇ ئەسلى ۋەلىئەھەت بۇ. دۆلەتنىڭ بېشىغا بۇ كېلىشى كېرەك. ئەمما دادىسى ئۇنىڭكى ئۆگەي ئەۋلادىنى، ئۆگەي ئوغلىنى ئاشۇ خوتۇنىنىڭكى تەسىرى بىلەن ئۇ باشقا بىر ئەۋلادىنى نېمە قىلغاندا، ۋەلىئەھەت، يەنى ۋارىسى دەپ تەيىن قىلغاندا، دۆلەتنىڭ ئىنتايىن بىخەتەر، خەتەرلىك بىر باسقۇچقا كىرگەنلىكىنى سەزگەنلەر، دۆلەتنىڭ ھېلىقى ئەقىللىق، ئالىي، بىلىملىك ئادەملىرى كېڭىشىپ، ئوغۇز خاقانغا خەۋەر بەرگەن. ۋە ئوغۇز خاقان يۆشى مەملىكىتى دەيدۇ، توخرىلار دەيمىزغۇ بۇ كېيىن. ئاشۇ يەردىكى مۇھاسىرىنى بېسىپ ئۆتۈپ كېلىپ، بۇ ھەققىنى ئالغان ۋە شۇنىڭدا ئوغۇز خاقاننىڭ ئەتراپىدا بىرلەشكەن خەلققە ئۇيغۇرلىرىم دەپ خىتاب قىلغان. ھازىر بىلىپ بىلمەي بەزىلەر بۇ ئۇيغۇرلار بىلەن تۈركلەرنى، بىز ئۇيغۇر، بىز تۈرك ئەمەس، ئۇنداق مۇنداق گەپلەرنى قىلىپ يۈرىدۇ. بىز تۈركلەرنىڭكى سوي نەسەبى نەدىن كەلگەن دېگەندە، كىتابلاردا نۇھ ئەلەيھىسسالامغا باغلايدۇ. يافېسنىڭ ئوغۇللىرىدىن تۇرغا باغلايدۇ. بۇ تۇرلارنىڭ كېيىن ياشىغان يەرلىرى تۇران دەيدۇ. تۇران ئېلى ھازىرغىچە بۇ ئىشلىتىپ كېلىۋاتقان بىر نەرسە. ئەمدى شۇ نېمىدە ئوغۇز خاقاننىڭ ئەتراپىدا بىرلەشكەن سەچكىن، يەنى ئەقىللىق، ناھايىتى ئۈستۈن خاراكتېرگە ئىگە بىر بىر قەۋملەرنىڭ بىرلىشىشى بىلەن شەكىللەنگەن بىر مىللەت بىزنىڭ مىللەت. ئۇنىڭ ئۈچۈن تۈرك دەۋلەتلىرىدە ھەم لىدەرلىك رولىنى ئويناپ كەلگەن. تۈركىيەدە ئوقۇۋاتقانلار بىلىدۇ، ئۇيغۇر دېسە بۇلار ناھايىتى ھۆرمەت قىلىدۇ. ئۇيغار، مەدەنىي، شەھەرلەشكەن، چوڭ ئىمپېراتورلۇقلارنى قۇرغان، چوڭ ئالىملارنى يېتىشتۈرگەن ئۇيغۇرلار دەپ قارايدۇ. ئەمما بىز تارىخ بىلەن بېغىمىزنى كېسىۋەتكەنلىكىمىز ئۈچۈن ۋە ياكى تارىخنى تارىخچى بولماي تۇرۇپ، تارىخنى كىتابتىن ئۇ يەردىن بۇ يەردىن ئوقۇۋېلىپ تۇرۇپ، مەن تارىخچى دەپ خەلقىمىزنىڭ زېھنىنى كىرلىتىپ، بۇلغىۋېتىپ قالغانلار بولغاچقا، بىز ئورتاق بىر ھەدەپ، ئورتاق بىر نىشاندا بىرلىككە كېلەلمەيۋاتىمىز. بىزدە ئەجدادلىرىمىزدىكى ئۇ ئەنئەنە، ئۇ كېڭىشىش ئەنئەنىسى يوق. بولسا بىز بۇ كۈنگە قالمايتتۇق. تارىختا بۇنىڭ ئۆرنەكلىرى بار. بۇ يەردە سىلەرمۇ كۆرگەندەك، ئوغۇز خاقان داستانىدا بۇنىڭ نېمىسىنى كۆردۇق؟ باتۇر تەڭرىقۇت ۋە كېڭەش. خىتاي مەنبەلىرىدە باتۇر تەڭرىقۇت بىلەن مۇناسىۋەتلىك ئىنتايىن مۇھىم بىر ۋەقەنى بايان قىلىدۇ. بەلكى ئاڭلىغانلار بولۇشى مۇمكىن. باتۇر تەڭرىقۇت مىلادىدىن بۇرۇنقى 209-يىلى تەختكە چىققان ۋاقتىدا، دەۋلەتنىڭ بېشىغا چىققان ۋاقتىدا دەۋلەتتە سىياسىي ۋە ئەسكىرىي جەھەتتە نۇرغۇن ئىسلاھاتلارنى ئېلىپ بارىدۇ. تۈركىيە شۇڭا قۇرۇقلۇق ئارمىيەسىنىڭ قۇرۇلۇشىنى باتۇر تەڭرىقۇتنىڭ تەختكە چىقىشى بىلەن باشلايدۇ. ۋە بۇ باتۇر تەڭرىقۇت بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى ئاتىمىز ۋە باش قەھرىمانلىق. خىتايلارنىڭ ھېلىقى نېمىسى، چىن شىخۇاڭسى كىم بولغان بولسا، بىز خىتايلار شۇنى ئۆزىنىڭ نېمىسى، ئەپسانىۋى لىدەر دەپ قارايدۇ. باتۇر تەڭرىقۇت، ئوغۇز خاقان بىزنىڭ ئەپسانىۋى لىدەرىمىز. ۋە بۇ باتۇر تەڭرىقۇت شۇ ۋاقتىدا شۇ ئۈست ئەقىلنى بەرپا قىلىپ، كېڭەش ئارقىلىق دەۋلەتنى كۈچلەندۈرۈپ، ئاخىرىدا روما ئىمپېراتورلۇقى ۋاقتى غەربتە. روما بىلەن كۈچ سېلىشتۇرىدىغان شۇ دەرىجىگە. شەرقتە ھونلار، غەربتە رومادىن باشقا كۈچ يوقتى ئۇ ۋاقىتتا. باتۇر تەڭرىقۇتنىڭكى بۇ بىر ھېكايىنى دەيدۇ، تەختكە چىقىپ، دەۋلەتنى تەرتىپكە سېلىپ، تەييارلىق ئىشلارنى قىلىۋاتقان ۋاقتىدا، يۆش نېمە، بۇلارنىڭ شەرقىي تەرىپىدىكى تۇڭگۇسلار، تۇڭگۇلارمۇ دەپ قويىدۇ، خىتاي مەنبەلىرىدە. باتۇر تەڭرىقۇتتىن ئەڭ ياخشى كۆرىدىغان ئېتىنى تەلەپ قىلدى. مەقسەت باتۇر تەڭرىقۇتنى ئاچچىقىنى كەلتۈرۈپ، دەرھال ھېلىقى تەييارلىقسىز بىر ئۇرۇشقا سوقۇشتا. بۇ ۋاقتىدا باتۇر تەڭرىقۇتنىڭكى كېڭەشنى توپلىغانلىقى ۋە مەسلىھەت ئارقىلىق بۇ ئىشقا قارار ئېلىش ئۈچۈن ئۆزىنىڭكى كېڭەش ئەزالىرىنى توپلىغانلىقىنى يازىدۇ خىتاي مەنبەلىرىدە. كېيىن بۇ يەنە ھېلىقى نېمە قىلىپ بۇنى، خانىمىنى تەلەپ قىلىدۇ. شۇ ۋاقتىدىمۇ يەنە مەسلىھەت قىلغاندا باتۇر تەڭرىقۇت شۇنداق دەيدۇ: ھازىر دەۋلىتىمىزنى بۇ ئۇرۇشقا سوقالمايمىز. چۈنكى بىز يېڭى بىر سىياسىي ئۆزگىرىشتىن چىقىۋاتىمىز، تەييارلىق ئىشلىرىمىز بار. ئەگەردە بىز بۇ ئۇرۇشقا مانا كىرىپ قالىدىغان بولساق، دەۋلىتىمىز خەتەرگە كىرىدۇ. ئۇ نەرسىلەر ماڭا، مېنىڭ شەخسىي مۈلكۈم، ماڭا ئائىت نەرسىلەر. مەن مىللىتىم ئۈچۈن، دەۋلىتىم ئۈچۈن بۇنى پىدا قىلىمەن. ۋە شۇنى بېرىدۇ. بۇنى يازىدۇ خىتاي مەنبەلىرى. ئاناندىن كېيىن بۇ جەرياندا كېچە-كۈندۈز باتۇر تەڭرىقۇت تەييارلىق قىلىپ، تەبىئىي ئۆزىنى كۈچلەندۈرۈۋاتقان ۋاقىتتا، ئاناندىن كېيىن بۇ ئىككى خەلقنىڭ ئارىسىدىكى، تۇڭگۇسلار بىلەن ھونلارنىڭ ئارىسىدىكى بۇ تۇپراقنى ئىستىگەن ۋاقتىدا، بۇ ئېتىنى بەردى، نېمىسىنى بەردى، بۇ ئىشلەتمەيدىغان بىر تۇپراقنى ئەمدى بەرسەك بولىدىغۇ دېگەن نېمە قىلغاندا، باتۇر تەڭرىقۇت ئوتتۇرىغا چىقىپ، يەنە شۇ كېڭەشلەردە، ئۇ ئىككىسى ماڭا خاس گۈزەل مۈلكىتى، ئەمما تۇپراق ۋەتەن، مىللەتنىڭ، دۆلەتنىڭ. ئۇنى مېنىڭ بېرىش ھەققىم يوق دەپ، بۇ ئۇرۇشنى قىلىپ، تۇڭگۇسلارنى يەڭگەن ۋە ھون ئىمپېراتورلۇقىنىڭكى تەرەققىياتىدا توسالغۇلارنى ئاچقان. ئۇنىڭدىن كېيىن بىلىسىلەر، يۆشى سەپىرى دەيمىز، خىتايلار بىلەن ئۇرۇشى دەيمىز، باتۇر تەڭرىقۇت شۇنداق بۈيۈك بىر نېمىنى مۇشۇ ئۈست ئەقىلدىن ئالغان دېيىشكە بولىدۇ. ئەمدى بۇ ئۇيغۇرلاردىكى بۇ كېڭەشنىڭكى داۋاملىق ئىشلىگەنلىكىنى ۋە بۇ يەردە خان، يەنى خاقانلار، خاقاننىڭكى خانىدان ئەزالىرى، خاقانلىق شۇ مەدەنىيىتىمىزنى ياشىتىپ، بۈيۈك مەدەنىيەتلەرنى، بۈيۈك ئىمپېراتورلۇقلارنى مۇشۇ ئۈچ ئەقىل بىلەن، مۇشۇ ئورتاق ئەقىل بىلەن ۋۇجۇدقا چىقارغان دېيىشكە بولىدۇ. ئەمدى بۇ ئۇيغۇرلار تەبىئىيكى ھونلارنىڭ بىر داۋامى، كۆكتۈركلەرنىڭمۇ بىر داۋامى. بەزى قېرىنداشلار بۇ ھونلار، كۆكتۈركلەر، ئۇيغۇرلار دەيدىكەن، بۇلار ئايرىم-ئايرىم دۆلەتمىتى؟ ياق، بۇلار بىر مىللەتنىڭكى تارىخىي باسقۇچتىكى بىر-بىرسىنىڭ داۋامى بۇلار. شۇنىڭ ئۈچۈن بۇ دۆلەتلەرنى قۇرۇش ئارقىلىق بىز ھەم مەدەنىيىتىمىزنى، ھەم باشقا ساھەلەردە دۇنياغا ئۈلگە بولغان بىر مىللەت. ئاناندىن كېيىن يېزىقلارنى ئىجاد قىلىپ، يەنە بىز مۇشۇ دۇنيا مەشھۇر ئەسەرلەرنى تەرجىمە قىلىپ، ئەدەبىياتىمىزنى، سەنئىتىمىزنى تەرەققىي قىلدۇرغان. ئورخۇندىكى ۋاقتىدا شەرقىي ئۇيغۇرلار شەھەرلەرنى بەرپا قىلغان. ۋە شۇ ۋاقىتتا ئەرەب سەيياھ مەرۋزىنىڭكى باياناتىغا قارىغاندا، ئۇيغۇرلارنىڭ باشكەنتى شۇ يەردىكى ئەڭ تەرەققىي قىلغان، ئەڭ كېلىشكەن تەرەققىي قىلغان شەھەرلەرنىڭ بىرسى ئىدى، دەپ بايان قىلىدۇ. ھەتتا ئۇ تالاس ئۇرۇشىدىن كېيىن ئاجىزلىغان خىتاي تاڭ خانىدانلىقى ئاجىزلاپ كەتكەندىن كېيىن، ئۇيغۇرلار ئاسىيادا كۈچلىنىپ، خىتاينىمۇ كونترول ئاستىغا ئالغان، يەنى تاڭ خانىدانلىقىنىمۇ كونترول ئاستىغا ئالغان، بۇ ئىچكى ئىسياننى باستۇرۇپ، ئاندىن كېيىن نۇرغۇنلىغان شائىرلار، مۇزىكانتلار، ھەر جەھەتتە يېتىشكەن ئادەملەر ھەتتا خىتاينىڭ پايتەختلىرىدە ئۇستازلىق قىلغان. ئابدۇشۈكۈر مەمتىمىن رەھمەتلىك بۇ توغرىدا بەزى ئىزدىنىشلەرنى قىپتىكەن، ئەگەر ئوقۇغانلار بولغان بولسا. ئەمدى تارىخ مەنبەلىرىدە كۆرۈۋاتىمىز، بىز سەنئىتىمىز بىلەن، مېمارىمىز بىلەن يەنىلا تۈرك خەلقلىرىنىڭ ئىچىدە ئەڭ ئىلغار خەلقلەردىن بىرى. لېكىن بىز يەكەن سەئىدىيە خانىدانلىقىنىڭ يىقىلىشى بىلەن تەڭ بىزدىكى مىللىي كىرىز ئېغىرلاشقا باشلىدى. بىزدىكى بۇ سىستېم بۇزۇلۇپ كەتتى. ئۆزۈڭلار بىلىسىلەر، يەكەن سەئىدىيە خانىدانلىقى زامانىدا سوپى ئىشانلار كېلىدۇ. ۋە بۇلار تەرىقەتلەرنى قۇرۇپ، ئاق تاغلىق، قارا تاغلىق دەپ كېيىن ئۇرۇشلىرىنى بىلىسىلەر، ئىشقىيە ۋە ئىسھاقىيە دېگەن گۇرۇپپىلار بىلەن خەلقنى تەركى دۇنيالىققا يېتەكلەپ، مەدەنىيەتنى، مۇزىكىنى، ھەممە نەرسىنى چەكلەپ، بىزدىكى جۇڭغارلارنىڭكى نېمىسى بىلەن، ياردىمى بىلەن، ھەم جۇڭغارلارغا باجنى بېرىدۇ، ئۇلار نېمە دېسە شۇنى بېرىدۇ، ئەمما ئىچكى ھاكىمىيەتنى شۇ ئاپئاق خوجىنىڭ ئادەملىرىگە بەرگەن بىلىسىلەر كېيىن. يەنى سەئىدىيە خانىدانلىقى ۋاقتىدا بۇ ئېقىم كىرىپ كەلگەن، كىرىپ كەلدى بىزگە. تۈرك دۇنياسى قاچان كەلدى دېسەڭلار، تۈرك ئالىمىگە ئۇلۇغ بەگنىڭ ئۆلتۈرۈلۈشى ئوغۇز تەرىپىدىن مۇشۇ پاجىئەنىڭ باشلىنىشى. بۇ ھەم غەرب تۈركلىرىنى، ھەم شەرقتىكى تۈركلەرنى ھەممىسىنى تەنقىد قىلدى. بۇ كېڭەش، بۇ بىزنىڭ بۇ مۇئەسسەسەلىرىمىز چۆكۈشكە باشلىدى. تارىخ قايناقلىرىغا قارايدىغان بولساق، ۋاڭ يەندى دەيدىغان بىر ئادەم بار. خىتاينىڭ ئاشۇ شىمالىي سۇڭسۇلالىسى ۋاقتىدا كوچۇغا كەلگەن. بۇ ئادەمنىڭ باياناتلىرىدا ئىدىقۇت ئۇيغۇر ئېلىنىڭ ناھايىتى تەرەققىي قىلغان، مۇكەممەل، ئادالەتلىك بىر دۆلەت ئىكەنلىكىنى، ئاجايىپ بىر يۈكسەك بىر مەدەنىيەتكە، تەرەققىياتقا ئىگە ئىكەنلىكىنى يېزىپ، بۇنى قانداق مۇشۇنى نېمە قىلغان دېگەن ۋاقتىدا، بۇنىڭ سەۋەبى بۇلاردا ئۆزئارا مەسلىھەتلىشىش، كېڭىشىش بار. بىرلىكتە ئۈچ ئەقىل بىلەن بۇ ئىشنى ۋۇجۇدقا چىقارغان دېگەن باياناتلىرىم بار. يۈسۈپ خاس ھاجىپنىڭمۇ، مەھمۇد قەشقىرىنىڭمۇ بۇ كېڭەش توغرۇلۇق، مەسلىھەتلىشىشنىڭ مۇھىملىقى توغرۇلۇق بايانلىرى بار. قۇتادغۇ بىلىكتە. يۈسۈپ خاس ھاجىپنىڭ قۇتادغۇ بىلىكتە، ئەگەر ئوقۇغان بولساڭلار، بۇنىڭ ئۈستىدە كىملەر قاتنىشىدۇ، قانداق كىشىلەر كېڭەش ئەزاسى بولالايدۇ دېگەندەك نەرسىلەر بار. تارىخ مەنبەلىرىگە قارىساق، يىلدا بىر قېتىم ئالىي كېڭەشنىڭكى توپلىنىدىغانلىقىنى، ئەگەر پەۋقۇلئاددە ئەھۋاللار بولغان ۋاقىتتا، مىللىي كىرىزىسلار چىققان ۋاقتىدا ھۆكۈمدارنىڭ، يەنى پادىشاھنىڭكى نېمىسى بىلەن مەجلىسنىڭ توپلىنىپ جىددىي قارارلار ئالىدىغانلىقىنىمۇ بايان قىلىدۇ. مەسىلەن، ھازىر تۈركىيەدىمۇ جۇمھۇرباشقانلىقىنىڭ نېمە قىلغان بىر ئىستىشارە قۇرۇلغان. تۈركىيەنىڭ پولىتىكالىرى، دۆلەت پولىتىكالىرى ئاشۇ ئىستىشارە قۇرۇلى ئارقىلىق بەلگىلىنىدۇ. يەنى بۇ، مۇنداقچە ئېيتقاندا، دۆلەتنى ئاياقتا تۇتىدىغان، بۇنى مۇكەممەللەشتۈرىدىغان ۋە خاتالىقلار بولسا، بۇ كېڭەشلىك ئىش بۇزۇلماس دەپ بىر گەپ بارغۇ ئۇيغۇرلاردا. بۇ خاتالىقلار ئاسانلىقچە بولمايدۇ. ئەگەر بولغان تەقدىردىمۇ بۇنى تۈزىتىپ كېتەلەيدىغان بىر سىستېمىدۇر بۇ. بۇ سىستېم يەكەن سەئىدىيە خانىدانلىقىنىڭ يىقىلىشى بىلەن بۇ سىستېم چۆكتى. ئۇيغۇرلاردىكى بۇ دۆلەتچىلىك، مىللەتچىلىك، مىللىي مەپكۇرە، بۇ مىللەتچىلىك ما غەربلىكلەرنىڭ ۋە تۈركىيەدىكى بەزىلەرنىڭ دېگىنىدەك قۇرۇق بىر مىللەتچىلىك ئەمەس. مىللىي مەپكۇرە دەيدىغان بىر نېمە بار. يەنى سىز ئۆزىڭىزنىڭ ئىسمىنى ئۇيغۇر دېگەن بىلەن ئۇيغۇر ئەمەس. ئۇيغۇر ئوخشاش ياشىشىڭىز، ئۇيغۇرنىڭ ئۆرپ-ئادىتى بىلەن ياشىشىڭىز، ئۇيغۇرنىڭ روھى بىلەن روھلىنىشىڭىز، ھەقىقىي ئۇيغۇرنىڭكى خاراكتېرىنى ئۆزىڭىز ھەر تۇرمۇشنىڭ ھەر ساھەسىدە ھېس قىلالىشىڭىز كېرەك. يەنى بۇ سىياسىي ئۈست ئەقىل، يەنى بۇ كېڭەش مېنىڭ ھەم تارىخچى بولۇش سۈپىتىم بىلەن مۇشۇ 1700 يىللاردىن بېرى ئاستا-ئاستا چوڭقۇرلىشىپ، كېيىن بىز ئۆزۈڭلار بىلىسىلەر بىر مىللىي ئىنقىلاب دەۋرىگە كىردۇق. كېيىن مانجۇلار بېسىپ كىردى. مانجۇلار بىلەن ئۇرۇشتۇق. ئاخىرىدا بەش ھاكىمىيەت قۇردۇق شەرقىي تۈركىستاننىڭ پەرقلىق يەرلىرىدە ۋە بۇ قەشقەرىيە دۆلىتى بولدى، لېكىن ئۇنىمۇ ئۇزۇن ياشىتالمىدۇق. ئۇنىڭدىن كېيىن ئىككى جۇمھۇرىيەت، مانا مۇشۇ مىللىي مەپكۇرەدىن ئۆزىمىزنىڭ، مىللىتىمىزنىڭ ئىستىقبالى ۋە دۆلىتىمىزنى ئاياقتا تۇتقان مۇشۇ ئەڭگۈشتەرنى يوقىتىپ قويغانلىقىمىز ئۈچۈن بولدى. بۇنى بىلمىسەك بولمايدۇ. يەنى، مەسىلەن، قانداق ئادەم، يۈسۈپ خاس ھاجىپنىڭ ئەسىرىدىمۇ بار، قانداق ئادەم كېڭىشىدىغان ئادەم قانداق بولۇشى كېرەك، بۇنىڭ ئۆزەللىكلىرى، ئالاھىدىلىكلىرى، خۇسۇسىيەتلىرى نېمە بولۇشى كېرەك، قانداق ئادەملەر بۇنداق كېڭەشتە يەر ئالسا بولمايدۇ دېگەن نەرسىلەر. بۈگۈن بىزدە، بىز ئۇيغۇرلارنىڭكى، مەسىلەن، ھەممىمىز ئېتىراپ قىلىدىغان بىر ئۈست مەركەز بولغان بولسا، بىز ئالىمجان مۇئەللىممۇ بىلىدۇ، بىز پەرقلىق مەيدانلاردا مۇشۇ ئۈست ئەقىل، ئۈست ئەقىلنى شەكىللەندۈرمىسەك، ئۇيغۇرلارنىڭ ئىستىقبالى، تەقدىرى تېخىمۇ يامانغا كېتىۋاتىدۇ، دۈشمەنمۇ بۇنىڭدىن پايدىلىنىپ كېتىۋاتىدۇ دەپ، ئۈست بىرلىك توغرىسىدا بىر پىكىر ئوتتۇرىغا چىقارغان. ئەمما بۇ پىكرىمىز، ئەپسۇسكى، ياخشى تەھلىل قىلىنماي پالتىلاندى. خەلقىمىزمۇ، ۋاي، توغرا دەيتتى بۇلار دەپ قويدى-يۇ، بۇنىڭغا ھەقىقىي ئېسىلمىدى. بايام مەمتىمىن ھەزرەت ئەپەندىم ئېيتتى، بىر قەۋم ئۆزىنى ئۆزگەرتمىگۈچە ئاللا ئۆزگەرتمەيدۇ، ياردەم قىلمايدۇ دېدى. ئىللەت تۈزەلمىگۈچە مىللەت تۈزەلمەيدۇ. بىزنى مىللەت قىلغان ئەڭ مۇھىم ئەڭگۈشتەر مۇشۇ مەسلىھەت كېڭىشى، مەسلىھەت. خىتايلار مەسىلەن، سىياسىي كېڭىشى بارمۇ يوقمۇ؟ پارلامېنتى بار، سىياسىي كېڭەشلىرى بار، ھاكىمىيەتنى يۈرگۈزىدىغانلىرى بار. مەسىلەن، بۇرۇن دۆلەت باشقۇرغان ھېلىقى چوڭ، مەسىلەن، سەنئەتكارلار بولسۇن، ئىلىم-پەن خادىملىرى بولسۇن، ھەممىسى ئۆزىنى تونۇتقان، ئۆزى ھەقىقىي تونۇلغان، قۇرۇق شېئىر، قۇرۇق گەپ بىلەن ئەمەس، ئەمەلىيەتتە. بۇنى قىلغان ئادەملەرنى توپلاپ، سىياسىي كېڭەشتە تۇتىدۇ بۇلارنى. بۇ ھەممە دۆلەتتە بار بۇ. مەسىلەن، تۈركىيەدىكى پارتىيەلەرنىڭ ئىستىشارە قۇرۇملىرى بار. بىز ئۇيغۇرلار چەت ئەلدە مۇشۇنداق بىر مۇئەسسەسەنى قۇرالمىغانلىقىمىز ئۈچۈن، بۇنى قۇرۇپ، مۇشۇنى يېتەكلەپ كېتەلەيدىغان ئىنسانلار بۇ ئىشتا بولمىغانلىقى ئۈچۈن، ھەممىسى ئۆزىنىڭكى كاللىسى بىلەن ئۆزىنىڭ ئەتراپىدىكى ئادەملەرنى توپلاپ، ھەممىسى ھېلىقى بۆلۈك، بۆلۈك، بۆلۈك بولاپ، ھېلىقى كۈمەلەشمەك دەپ قويىدۇ تۈركچىدە. ئاشۇنداق بولۇپ كەتكەندىن كېيىن، بىر-بىرىمىزنى ياراتمايدىغان، بىر-بىرىمىزنىڭ گېپىنى ئاڭلىمايدىغان، لىدەر بولمىغان توپلۇمدا قېرىنداشلار، ھەممە ئادەم ئۆزىنى لىدەر دەپ ھېس قىلىدۇ. لىدەر قانداق يارىتىلىدۇ؟ توپلۇم تۈزەلگەندە يارىتىلىدىغان نەرسە. مەسىلەن، ئاتاتۈرك، مۇستافا كامال ئاتاتۈرك ئوسمانلى دۆلىتىنى پارچىلىۋەتتى. ئانادولۇنىمۇ ئىشغال قىلدى. فرانسۇزلار گۈنەي دوغۇنى، ئىنگلىزلار ئىستانبۇلنى، يونانلار ئەگەنى. ئاتاتۈركنى ياراتتى. بىر لىدەر ياراتتى ئالدىدا. ئاتاتۈركنىڭ خاتالىقى يوقمۇ؟ ئاتاتۈرك دېدى. ئۈست ئەقىل ئاتاتۈركنى ياراتتى ۋە بۇ جۇمھۇرىيەتنى قۇردى. تەبىئىيكى، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئاتاتۈركنىڭ ئەتراپىدا بىرلەشكەن خەلق بىر مېخانىزمنى قۇرۇپ، مەسىلەن، قېرىنداشلار، تۈركىيەدىكىلەر ئوبدان بىلىشى مۇمكىن. تۈركىيە جۇمھۇرىيىتىنى قۇرغان ۋە تۈركىيەنىڭ قۇرتۇلۇشىنى، بۇ ئازادلىق ئۇرۇشىنى يۆنەتكەن مەجلىس، مىللەت مەجلىسى. بىز ھازىر بىر نەچچە تەشكىلات بار، قۇرۇلتاي بار، شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى دەمدە ھەر خىل، ھەر خىل گۇرۇپپىلارغا ئايرىلىپ كەتكەن. قېرىنداشلار، مەن سىلەرگە بىر تارىخىي ۋاقىتمۇ ئاز قالدى. نېمە، مىسال بىلەن گېپىمنى ئاخىرلاشتۇرىمەن، دەيدىغان ئاخىرقى جۈملەمنى دەيمەن. كۆكتۈركلەرنىڭ مەنشەيى بىلەن مۇناسىۋەتلىك، كۆكەن بىلەن مۇناسىۋەتلىك خىتاي مەنبەلىرىدە بىر نەچچە ئەپسانە رىۋايەت بار. ئاشىنا قەبىلىسى قانداق چىققان؟ بۇلار كۆكتۈركلەرنى قۇرغانلار قايسى قەبىلىدىن؟ ئاشىنا. ئاشىنا سويىدىكى ئىسىم، بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك مانا بىر مەلۇمات. بىر كۆكتۈرك ھۆكۈمدارى ئۆلگەن ۋاقتىدا ئۇنىڭ 10 بالىسى بار-دە ئەمدى. ھەممىسى مەن ھۆكۈمدار بولىمەن، مەن ھۆكۈمدار بولىمەن دەپ تالاشقان ۋاقتىدا كېڭەش بولدى. كېڭەشتە دەيدىكى، ئۇنداق بولسا بىز بىر مۇسابىقە تەرتىپلەيلى. دەرەخنىڭ ئۈستىگە بىر نەرسىنى ئېسىپ، ئاشۇنى كىم سەكرەپ ئالالىسا. ھە، بۇ يەردە بىر ئەپسانە شەكلىدە ئاڭلىتىلسىمۇ، ئايەردىكى پەلسەپە نېمە؟ قابىلىيەتلىك بولغان. ھەقىقىي مۇشۇ خەلقنى باشقۇرالايدىغان، شۇنىڭغا لايىق بىلىمى بولغان، قۇدرىتى بولغان، كۈچى بولغان ئادەم كەلسۇن دېگەن مەقسەتتە ئاشۇ مۇسابىقىنى تەرتىپلەيدۇ. شۇ مۇسابىقىدە قازانغان ئاشىنا دېگەن بىر خوتۇننىڭ بالىسى. شۇنىڭ بىلەن بۇ ئاشىنالىقلارنىڭ ئەتراپىدا كۆكتۈرك قەبىلىلىرى بىرلىشىدۇ ۋە كۆكتۈرك دەۋلىتىنى ئىككىنچى، بىرىنچى كۆكتۈرك دەۋلىتى، ئىككىنچى دەۋلەت دەپ ئوتتۇرىدا بىر پەترەت دەۋر بار. قۇرۇپ چىقىدۇ، قېرىنداشلار. مەسىلەن، پۈتۈن دەۋلەتتە، تۈركىيەمۇ ھەممە، بىز ھەر قايسى دەۋلەتلەرگە بېرىپ باققان بولساق بىلىمىز. ئادەتتىكى بىر خىزمەت ئېلىش ئۈچۈن تەكشۈرۈش قىلامدۇ، قىلمامدۇ؟ ئىمتىھان ئالامدۇ، ئالمامدۇ؟ ئىمتىھان ئالىدۇ، گۈۋەنلىك سورۇشتۇرمىسى دەپ قويىدۇ، بۇنى قىلىدۇ. ئىستىخبارات ۋە ساقچىلار. بۇ لايىقمۇ، لايىق ئەمەسمۇ؟ ئاشۇنىڭغا لايىق ئادەملەرنى تاللاپ، ئانىڭدىن كېيىن ۋەزىپىگە قويامدۇ، قويمامدۇ؟ بىزدە بۇنداق سىستېما يوقكى چەت ئەلدە. بىز ئەسلى تۈركىيەدىكى مۇشۇ ئۇيغۇرلارنىڭ بىرلىشىشىنى ساقلىغىلى بولسا، مۇشۇ ئۆرنەك ئارقىلىق بەلكى بۇ مەسىلىلەرنى ھەل قىلىپ، مۇشۇ ئۈست ئەقىلنى شەكىللەندۈرگەن بولساق، بىر قۇتۇلۇش بولىدۇ دېگەن پىكىردە بىز ئوتتۇرىغا چىققان ۋاقتىمىزدا ئىككى كۈن ئۆتمەي تۇرۇپ، رەسىملەر سىزىلىپ، ھەر خىل ھاقارەتلەر بىلەن قارشى چىقتى. ئەزىز قېرىنداشلار، تەبىئىي بۇنىڭدا ئىچكى سەۋەبمۇ بار، خەلقىمىزنىڭ نادانلىقى ۋە جاھىللىقى، بىردە دۈشمەننىڭ كۈچى. بۇنى باشارالمىدۇق. مۇۋەپپەقىيەت قازىنالمىدۇق. ئەمما ھەممە ئىش تۈگىمىدى. بىز مۇشۇ يەردە سۆزلىشىۋاتقان بولساق، مىللەتنىڭ دەردىنى دەردلىنىۋاتقان بولساق، دېمەككى بىزدە ئۈمىد بار. ئاشۇ ئۈست ئەقىلنى، ئاشۇ ئەڭگۈشتەرنى قولغا كەلتۈرۈشىمىز كېرەك. تۈركىيەدە ھەر قانداق بىر يەرگە كىرسىڭىز ئىمتىھان ئالىدۇ. ئالىي مەكتەپلەردىمۇ شۇنداق. ئىمتىھانغا كىرىسىز، نەتىجىڭىزگە قارايدۇ، ئەخلاقىڭىزغا قارايدۇ. ھەر جەھەتتىن تاللانغانلارنى ئالامدۇ، ئالمامدۇ؟ بۈگۈن بىزنىڭ چەت ئەللەردە مۇشۇ ئىشلارنى، ۋەتەننىڭ نامىنى، مىللەتنىڭ نامىنى ئىش قىلىۋاتقانلارنى دەنەكلەۋاتقان، بۇلارنى سەن كىم ئۇ؟ بۇلاردا قابىلىيىتىڭ نېمە سېنىڭ دەپ سىناق قىلىۋاتقان، بۇلارنى ئەگرەككە ئۆتكۈزۈۋاتقان بىر سىستېما بارمۇ؟ بۇنىڭ ئۈچۈن بىز بۇ پالاكەتنى ياشاۋاتقان. بىردىنبىر يول، بۇ ئەڭگۈشتەرنى تەكرار بىز قوللىنىشىمىز كېرەك. ھەقىقىي خەلقنىڭ كۆزىدە ھۆرمەتكە سازاۋەر، ئابرۇيلۇق ئىنسانلارنى. تۈركىيەدە بىر گەپ بارغۇ، دۈشمىنىڭ بولسىمۇ ھەققىنى يېمە دېگەن بىر گەپ بار تۈركلەردە. يا، مەن بۇنى ياخشى كۆرمەيمەن، بۇ قالايمىقان گەپ بۇ. ۋاي، بۇ ناچار ئىكەن، ۋاي، بۇ مانداق ئىكەن دەپلا بىزدە مىللەت ئۈچۈن سەل جان كۆيدۈرىدىغان، مىللەت ئۈچۈن پىداكار ئادەملەرنى قارىلاشقا شۇ قەدەر ئىتتىك قارىلايدۇكى، ئابرۇيلۇق ئىنسانلارنى بىزدە تۇرغۇزمايدۇ. ۋەتەندىغۇ ياشاتمايدۇ. چەت ئەلدىمۇ ئاشۇ توغرا ئىنسانلارنىڭ ئەتراپىدا بىرلىشىشنىڭ ئالدىنى ئالىدىغان مېخانىزمىنى دۈشمىنىمىز قۇرۇپ قويغان. بىزنىڭ نادانلىقىمىز، بىزنىڭ ئىتتىپاقسىزلىقىمىز، بىزنىڭ مەنمەنلىكىمىز، بايام ۋارقىراپ، نېمە، راھىلە خانىم مەن ۋە بىز دېگەن نەرسىنى ناھايىتى ياخشى دېدى. مەنمەنچىلىك ئۇيغۇرلاردا ھازىر ئېغىر بولغاچقا، بىز بولالمىدۇق. بىز قۇتۇلساق، شۇنىڭ ئىچىدە مەن بار، سىز بار. ئەمما مەن بولساق، بۇ بەنلىك قۇرئانى كەرىمدىمۇ ياساقلانغان، لەنەتلەنگەن كىبىر. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلار، ئالدىمىزدا چوڭ بىر تارىخىي پۇرسەت كېلىۋاتىدۇ. بۇ قەدەر ئۇيغۇرلارنىڭ مەسىلىسى خەلقئارادا كۈن تەرتىپتە بۇ قەدەر كەلگەن ئەمەس. بىز بۇ قېتىم ئۆزىمىزنى ئوڭشاپ، بىر ئىدېئولوگىيەدە بىرلىككە كېلىپ، بىر كۈچ بولالىساق، ئاناندىن كېيىن بىزنىڭ تەقدىرىمىز بىلەن مۇناسىۋەتلىك مۇزاكىرە قىلغان دۆلەتلەر توختاپ تۇر، مالا نېمە دەيدىكى دەپ بىزنىڭ گېپىمىزنى ئاڭلايدۇ. بولمىغان تەقدىردە، ۋاي، بۇلار تېخىچە بىر-بىرى بىلەن ئۇرۇش-تالىشىپ يۈرىدۇ، بۇلارنىڭ گېپىنى سوراشقىمۇ كېرەك ئەمەس دەيدۇ. ئۆزى بىلگەن بىر سىستېمىنى قۇرىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئاللامۇ بىزنى تاشلايدۇ. يەنى دىنەنمۇ كېڭەش مۇھىم، تارىخىمىزدىمۇ بىز مۇشۇ كېڭەش ئارقىلىق، ئۈست ئەقىل ئارقىلىق چوڭ ئىشلارنى قىلغان بىر مىللەت. بىرلىشىمىز دەيدىكەنمىز، ھەقىقىي مۇشۇ ئىختىساس ئىگىلىرىنى بىز ئوتتۇرىغا چىقىرىپ، بىر ئۈست ئەقىل شەكىللەندۈرسەك، شۇ ئۈست ئەقىل ئارقىلىق بۇ يەردە مەن باشقۇرىمەن دېگەنلىك چىقمايدۇ. سىستېمىنى سىز قۇرۇپ بولغاندىن كېيىن خۇددى بىر ماشىنىنى ئۇستا شوپۇرغا بەرسىڭىز بولدى. ئۆيىڭىزدە ئولتۇرۇۋەرسىڭىز بولدى. ھازىر بىز شۇ سىستېمىنى قۇرالمايۋاتىمىز. چۈنكى ھەر كەس ئۆزىنى باشلىق دەپ ھېسابلايدۇ. ھەر كەس ئۆزىنى ھېلىقى لىدېر دەپ ئويلايدۇ. چۈنكى لىدېرىمىز يوق. چىرايلىق بىر چوكاننىڭ ئېرى بولمىسا، ھەممە ئادەم كۆز تاشلىغاندەك، بىزنىڭ بۇ بىچارە مىللەتنىڭ ئىگىسى بولمىغاندىكىن، يېتەكلەيدىغان بىر ئادەم بولمىغاندىكىن، ھەممىسى ئۆزىگە ئۆزى باشلىق بولۇپ، ئۆزىگە ئۆزى نېمە قىلىپ، ما مىللەتنى تولىمۇ نېمە قىلىپ بارىدۇ. رەھمەت.